بسم اللہ الرحمن الرحیم۔ بحرمت بسم اللہ الرحمن الرحیم۔ بعظمت بسم اللہ الرحمن الرحیم۔ بفضل بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا حسین ابن علی، ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ خدایا جو جو حاضر ٻیٹھن گناہ معاف فرما۔ کوشش کرو آمین بلند آواز نال آکھسو۔ خدایا بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ اتنا زیادہ خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ آمین صرف او بندہ آکھے جیڑھا اللہ دا اور 14 دا محتاج ہے۔ خدایا جیڑھا جیڑھا بندہ جس جس جگہ توں جتنے وی قدم چل کے آئن، خدایا انہاں دا ٹرایا اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ نماز پنجگانہ پڑھݨ دی توفیق عطا فرما۔ خدایا جو بیمار ہن بحق جناب سیدہ سلام اللہ علیہا، انہاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ بالخصوص میرے بابا حاجی ناصر عباس نوتک کوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ خدایا جیڑھے مجلس اچ آ کے اڳاں نہیں آندے تے پچھاں ٻہہ ویندن، انہاں نوں اڳاں ٻہاوݨ دی توفیق عطا فرما۔ انصار مومناں دی پہلی اور آخری دعا، حجت خدا امام زمان دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے رل کے بآواز بلند صلوات۔ ایویں صلوات ہی پڑھدے ہو تے جیڑھے پچھوں ٻیٹھے وے اڳاں آ ونڄو۔ اور تہاݙے نال بسم اللہ اٹھیو۔ تھوڑا مجلس دا ماحول بݨاؤ۔ تساں وی اٹھیو، آؤ بسم اللہ، اتھاں۔ تساں وی اٹھیو۔ تہاݙے نال۔ نعرہ تکبیر۔ جیویں تھوڑا آواز ݙیو سی۔ جیویں خالق دا نام بلند ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ سارے مومنین یک زبان ہو کے نعرہ رسالت، نعرہ حیدری۔ آخری بندے تک ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اتنا زیادہ دل اچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے، اتنی بلند صلوات۔ نوتک آلیو، اے صلوات ساراں دے بارے ایویں پڑھدے ٻیٹھے وے، میرے تے خصوصی کرم نوازی ہے۔ ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، متقین ولا جنت والے ماں میری والنار للکافرین والمنافقین۔ الصلاة والسلام على رسوله الكريم بالقاسم محمد۔ قسماً ببغداد والحطيم وزمزم ولا کسرى وسائي، إنا إلى بغض الوصي علامة مكتوبة على الجباه۔ على الجباه۔ جے تک سارے نہ ٻلیسن ایہو پڑھساں، على الجباه، على الجباه، من لم يوالها في البرية حیدرا۔ بڑی مہربانی۔ مولا تہانوں سلامت رکھے۔ مولا گل بسم اللہ کر، وسیم زندگی ہو۔ اگر اجازت ݙیو، تہاݙے نال ترجمہ کر چھوڑاں۔ مولا گالیوں، کوئی داد، واہ واہ، مجلس دا مقصد نہیں۔ لیکن ہک ڳالھ میں ضرور کریساں، کوئی داد، واہ واہ، مجلس دا مقصد نہیں، لیکن سر اوندا ہلے جیندی زبان نہ ہووے۔ قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ اے میں نہیں پیا آہدا، اہل سنت دے امام شافعی پئے آہدن، قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ مینوں لکھیا ہے، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے، میکوں اس دی قسم۔ ذرا پچھلے دعا فرمائے تہاݙے نال۔ وت قسم پئے کھاندن، میں قسم ہے آب زمزم دے عزت و احترام دی۔ اتنیاں قسماں کھا کے اہل سنت دے امام شافعی پئے آہدن، جݙاں نیزے برابر سورج ہوسی، اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے تے لکھا ہویا ہوسی، اے دشمن علی بیان ہے۔ عطا ہی تہاݙے تے ایویں جیویں ٻولے۔ پاݨی گھنو۔ اما بعد، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم۔ زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب۔ صلوات۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی۔ دعا واسطے حاضر ہے۔ اجازت ہے جی تہاݙی؟ مجسمہ رحمت نبی، توجہ میرے پاس۔ کالی کملی والا، وطن آلیو، منبر تے تشریف فرما ہن۔ اے اتنا سوہݨا جو سݨدے پئے وے۔ وت میں وی اس جملے کوں اس طریقے نال پیارا کر کے کیوں نہ آکھاں بھئی منبر تے او ہستی ٻیٹھی ہے جیندے ٻاہوݨ نال منبر سوہݨا لڳدا ہے۔ ذرا تساں ٻولے تہاݙے نال۔ ارشاد پئے فرمیندن، زینوا مجالسکم، اپݨی مجالس کوں، محفلاں کوں زینت بخشو، زینت ݙیو، کس نال؟ میݙے ویر علی دے ذکر نال۔ وت رسول اٹھ کڈھ کے آکھے، کیڑھا علی؟ جیڑھا ابو طالب دا پتر ہے۔ اگر ناراض ہیوے میݙے تے میں تیں چھوڑ ݙینداں۔ بزرگ ٻیٹھے وے، جوان بھرا ٻیٹھے وے، اسے ڳل دی تائید کر چھوڑے۔ رش وچ، اجتماع وچ، محفل وچ اڳلے اس دے پیو دا ناں چیندن، اس دے باپ دا ناں چیندن جیڑھا قابل عزت ہووے۔ نہیں سمجھ آئی؟ اس دے پیو دا ناں چیندن۔ اسے جملے تے میں ݙیکھساں کیڑھی زبان ہے، جیڑھی زبان تے علی ولی اللہ دی مہر یعنی سٹیمپ لڳی ہوئی ہے۔ اس دے پیو دا ناں چیندن جیڑھا قابل عزت ہووے۔ وت اس جملے کوں میں اس طریقے نال پیارا کر کے کیوں نہ آکھاں، میں صائم ناصر نوتک، وت ناصر عباس نوتک، وت مولوی غلام عباس نوتک، وت مولوی خادم حسین پنیالا، چوتھے پشت جو حسین دا سب توں چھوٹا تے ادنیٰ جیہا مداح خواں ہاں۔ شیعہ قوم دی طرفوں شور مچا کے پیا آہداں، رش وچ، اجتماع وچ، میں ݙیکھے محفل وچ اڳلے اس دے باپ دا ناں چیندن، اس دے پیو دا ناں چیندن جیڑھا قابل عزت ہووے۔ اگر ابو طالب دا ایمان کمزور ہووے ہا، رسول بندہ اچ ٻہہ کے علی ابن ابی طالب نہ فرماوے ہا۔ بڑے مہربان۔ بسم اللہ کرنا سر، میں بسم اللہ کرنا۔ جیڑھی تہاݙے تے عطا ہے 14 دی، اس کوں برقرار رکھ کے نوکر دی ڳل دا وزن کرے۔ میں بسم اللہ کرنا سر۔ اگر اجازت ݙیو، لفظ ابو طالب مزید سلیس کر چھوڑاں۔ جنگ صفین، 18 پتر امیر کائنات دے موجود ہن۔ تہاکوں سمجھ آندی پئی میری گزارش یا کوئی نہ؟ حسن بن علی موجود ہن، حسین بن علی موجود ہن، عباس ابن علی، یعنی سارے موجود ہن۔ محمد حنفیہ کوں میرے ݙکھے، علی حکم ݙتا، سلیکٹ کیتا، تساں ونڄو تے بابے کوں چار حملے کر کے ݙکھاؤ۔ محمد حنفیہ گھوڑے دی زین چائی، رکاباں تے زور ݙتا، رہوار دی واڳ چائی، گھوڑے کوں ایڑی ماری، اݙی ماری جو گھوڑا قدم چاوے۔ گھوڑے پہلا قدم چایا، امیر المومنین محمد حنفیہ دے گھوڑے دی واڳ اچ ہتھ رکھا۔ محمد حنفیہ ݙیکھ کے آہدن، بابا ہݨے حکم کیتا وے جو ونڄ تے میں علی کوں چار حملے ݙکھا۔ ہݨ نہیں ونڄݨا؟ علی مسکرا کے آہدن، ونڄݨا ہے، لیکن چار ڳلاں غور نال سݨ کے ونڄݨا ہے۔ جیڑھا بندہ شیعہ ہے، علی والا ہے، انہاں ڳلاں تے نہ ٻولا، خدا گواہ ہے، ݙکھ گھن کے ویساں، جتنا میں سفر کرݨا ہے، ݙکھ اچ ویساں کریساں۔ پہلی ڳل، علی مولا دی آواز پئی آندی ہے، جیت، فتح، ہار، او انسان دے اختیار اچ نہیں، بلکہ اس دے اختیار اچ ہے جیندے قبضہ قدرت اچ میں علی دی جان ہے۔ نہیں سمجھ آئی؟ تھوڑا تھوڑا ٻولے کرو ذرا۔ پچھلے جتنے ٻیٹھے وے، اللہ تہاݙی نونہہ جتنی عمراں کرے۔ میݙے توں اتنے دور نہیں وے ٻیٹھے بھئی تساں ٻولو تے واہ واہ کرو تے میݙے تک آواز نہ آوے۔ ذرا کوشش کرے۔ دوسری ڳل، علی مولا دی آواز پئی آندی ہے، جیڑھے بندے تے حملہ کرݨے، اچھا بابا، نظر اس توں اڳلے بندے تے رکھݨی ہے۔ کیوں بابا؟ اڳلا سمجھ ونڄے، اس کوں مارݨ توں بعد نمبر میݙے۔ تیسری ڳل، زین اچ ٻہہ کے نہیں لڑݨا، زین اچ نکل کے لڑݨا ہے۔ اچھا بابا، چوتھی ڳل، بندہ ساہ گھندا ہووے تے نوکی دا جملہ بچاوے۔ علی دی آواز پئی آندی ہے، پہاڑ اپݨی جاہ توں ہلے تاں ہلے، علی دے پتر دے پیر نہ ہلن۔ میں بسم اللہ کراں۔ تے بابا تساں، میں اچے جئے ٹبے تے کھڑو کے تہاݙی جنگ ݙیکھساں۔ نوتک آلیو، میکوں ایمان نال ٻول کے ݙساوے، جیندی جنگ علی ݙیکھے، اللہ ڄاݨے لڑدا کیویں ہوسی۔ محمد حنفیہ چار حملے کیتے، حملے توں واپس آئے۔ علی مولا پتر دی پیشانی تے بوسہ ݙتا۔ مسکرا کے آکھا، توں تھک پیا ہوسیں، توں آرام کر، تے میں وینداں تے جنگ کرینداں۔ محمد حنفیہ آہدن، بابا میں تھکا تاں نہ، جتھاں تساں کھڑو کے میری جنگ ݙٹھی ہے، اسے جگہ تے ہݨ میں کھڑو کے تہاݙی جنگ ݙیکھساں۔ علی مولا جنہاں کوں پچھلی ڳالھ یاد ہے، علی مولا دلدل محشر دی زین چائی، رکاباں تے زور ݙتا، میں ݙکھیا سائیں، رہوار دی واڳ چائی، دو انگلیں دے درمیان علی مولا تلوار بھنوائی۔ صرف لفظ ابو طالب سمجھاوݨ واسطے میں اتنا وݙا چکر مارے، 5 توں 10 منٹاں دے وچ علی سراں دے شامیانے لا ݙتے۔ حملے توں فارغ تھئے، واپس آئے۔ محمد حنفیہ دے چہرے تے علی غور نال نگاہ کیتی، ہلکی جئی پریشانی ہے۔ علی پتر دے قریب آئے، ہاں نال لایا۔ علی دی آواز پئی آندی ہے، محمد حنفیہ پریشان نہ ہو، میرے ݙیکھ، توں ایویں لڑے جیویں علی دے ٻچڑے لڑدن، میں ایویں لڑاں جیویں ابو طالب دے ٻچڑے لڑدن۔ مولا سلامت رکھے۔ میدان کربلا دے وچ امام حسین علیہ السلام کوں علی اکبر دی موت کھا ڳئی ہے۔ رووݨ سارے تہاݙے اختیار وچ۔ ہر بندہ نہیں روندا، نصیب والی اکھ روندی ہے۔ معصوم فرمائن، جیڑھا نہ رو سڳے نا، میں بسم اللہ کراں۔ میدان کربلا دے وچ امام حسین علیہ السلام کوں اپݨے نانے دی شکل آلے دی موت کھا ڳئی ہے۔ جیڑھا بندہ نہ رو سڳے، شکل بݨا۔ بسم اللہ۔ دوبارہ جنو۔ جیکوں شکل بݨیندے ہوئے وی شرم آوے، غریباں دی غربت سمجھ کے ہئی ضرور کر۔ ہک بندے تہاݙے چھیویں امام کول پچھا، مولا، تہاݙی جد دے غم وچ کیویں روواں؟ امام دی آواز پئی آندی ہے، غریباں دا قصہ ہے، جیویں دل آکھے۔ نہیں سمجھ آئی؟ ہائے ضرور کرے۔ سائل لے کے آہدے، مولا، اے ویݨ کر کے روواں، ویݨ کر کے؟ امام دی آواز پئی آندی، اگر توں ویݨ کر کے روویں تاں میݙی ݙاݙی عالیہ دی سنت ہے۔ سائل آہدے، مولا، اگر میں ویݨ وی کراں اور میں ماتم وی کراں تاں وت؟ اوں ویلے میݙے امام دی آواز پئی آندی، اگر توں ویݨ وی کریں اور توں ماتم وی کریں، خوش نصیب ہیں، اصغر دی ماں دی سنت ہے۔ میں بسم اللہ۔ اے حق ہی عزاداراں دا ہی میں پڑھدا جی۔ میں بسم اللہ، میں بسم اللہ۔ زندگی دراز۔ تے سائل آہدے، مولا، آخر انسان ہاں، تے کوئی ہنج میݙے وس دی تاں نہیں، ہنج جو نہ آوے تاں وت کے کراں؟ اوں ویلے امام دی آواز پئی آندی، جیڑھا بندہ ساݙے غم وچ نہیں رو سڳدا نا، اساں اس بندے تے بالکل وی ناراض نہیں ہوندے، بلکہ اس دے حق وچ دعا کر کے ویندے ہیں۔ جتنی دیر ہی بیٹھا رہیے، سوچیندا تاں رہیا ہوسی نا، لٹا تے مارا کیوں ہانے۔ مرحبا، اتنے شریفاں کوں جنہاں دا قصور ہی کوئی نہ۔ مرحبا، میں بسم اللہ کراں۔ مولا ماتم منظور و مقبول فرماوے۔ ہر بندہ روندا بیٹھے، خدا گواہ۔ کوئی شکل بݨائی بیٹھے، کوئی ماتم بیٹھا کریندے۔ کوئی اتنا سوہݨا پتر ہئی امام حسین دا علی اکبر، ادھی ادھی رات کوں اٹھے نا، جیڑھا بندہ ہے جے شیعہ اس جملے تے ہائے نہ کیتی نا، خدا گواہ ہے، وطن آلیو میݙا ہاں ݙکھسی۔ ادھ رات دا ویلے حسین علی اکبر دے قریب آئن۔ میݙے ݙیکھسو تاں ہائے تھیسی۔ اس طریقے نال حسین قمیض دے بٹن کھولن۔ امام ارادہ کیتا ہے جو میں نانے دی شکل آلے کوں پیار کراں، جو علی اکبر دی اکھ کھل ڳئی ہے۔ جلدی نال، میݙے ݙیکھے، جلدی نال ݙوہیں ٻاہیں ڳل اچ پا کے نا، ایویں ہتھاں تے ہلکا جیہاں زور ݙے کے منہ چم کے آہدے، بابا، اس ویلے جو آئے ہیں، سویر ناہی تھیوݨی؟ حسین دی آواز پئی آندی ہے، پالݨ آلی ماں کول پچھ، میں کوئی ہک دفعہ آیاں؟ جیڑھے ویلے اٹھدی نا، تیݙا سینہ یاد آندے، وت ظالم دی برچھی یاد آندی ہے۔ مرحبا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ مولا ویݨ منظور و مقبول۔ میں بسم اللہ کراں۔ ہائے سارے تہاݙے وس اچ نہیں، سوہݨی ہائے پئے کریندے وے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ قاعدہ نبھا کے، شالا اے جملہ میں سمجھا گھناں، تساں سݨ گھنو۔ قیداں نبھا کے جݙاں اکبر دیاں ݙو ماواں وطن تے ولین تے آمݨے سامݨے ہوئین، اوں ویلے اکبر دی ڄاوݨ آلی پاک اماں ݙیکھ کے آہدی، عالیہ، تہاکوں پتہ ہے اللہ دی عدالت اچ سب توں پہلا ݙکھ میکوں کیڑھا یاد آسی؟ جے شیعہ ہیوے تاں پہلے جملے تے ہائے کر چھوڑے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، سب توں پہلا ݙکھ کیا تہاکوں ایہو یاد آسی، حسین دے ڳل تے 13 ضرباں؟ آواز آئی ہے گھٹ اے وی نہیں، شام غریباں ساݙیاں چادراں۔ آواز آئی ہے گھٹ اے وی نہیں، وت عالیہ دی آواز پئی آندی ہے، کیڑھا ݙکھ ہے؟ مینوں ݙکھے۔ اوں ویلے اکبر دی ماں اس طریقے نال ماتم کر کے آہدی ہے، جیڑھا سب توں پہلا ݙکھ میکوں اللہ دی عدالت اچ یاد آسی نا، او اے ہے، کربلا توں چا کے شام تئیں اکبر دا قاتل کہیں ویلے اکبر دی ساکھ ودیندا ہا، وت میݙے محمل دا ݙیکھ کے ہسدا ہا۔ مرحبا، مرحبا۔ میں بسم اللہ کراں۔ قبولیت دا ویلے، جھولی پھیلا پو، جیڑھا بندہ نہیں رو سڳدا، کئی شے منگ گھنو۔ بسم اللہ دا ثواب ہووے۔ میرے دادا مولوی غلام عباس نوتک کوں اتھائیں ادب دا جملہ پڑھدے رہندے ہن، وطن آلیو ایویں پڑھدے رہندے ہن۔ 10 محرم علی اکبر امام حسین کول آئن۔ ہائے ضرور کرے اس جملے تے، جیں شیعہ ہائے نہ کیتی میݙا ہاں ݙکھسی۔ بابا، او میݙا سوہݨا بابا، او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ والا بابا، ہک مسئلہ پچھݨا۔ کیڑھا مسئلہ اکبر؟ اکبر دی آواز پئی آندی، بابا، اے جیڑھے مالی باغ لیندن تے ٻوٹے جوانی چڑھدن، ہیں او میݙا سوہݨا بابا، ہر ٻوٹا پھلدے؟ حسین دی آواز پئی آندی ہے، کئی کئی نہیں پھلدے۔ علی اکبر دی آواز آندی ہے، ہیں او میݙا سوہݨا بابا، وت انہاں مالیاں دی کیویں نبھدی ہے؟ حسین دی آواز پئی آندی ہے، جیویں نبھدی ہے نبھیندن۔ ہائے ضرور کرے۔ علی اکبر دی آواز پئی آندی ہے، بابا وت توں نبھا، میں میدان وینداں۔ مرحبا۔ میں بسم اللہ کراں۔ واہ واہ، سبحان اللہ۔ میں بسم اللہ کراں۔ اچھا اکبر، تھوڑی آواز دے۔ تیاری کر، میں آندا پیاں۔ اے کھٻے ہتھ اچ علی اکبر دے گھوڑے دی واڳ۔ ہائے ضرور کرے۔ ہائے اتنی اچی کرے، جیڑھی پردے اچ آئی ٻیٹھی ہے، تہاݙی گواہ بݨ کے اٹھے۔ اے سڄا ہتھ، میں ݙیکھ سڳدا ہائے ہوسی، اے سڄا ہتھ غربت دا عالیہ دے بھرا، اے اس طریقے نال سر تے رکھے۔ اے ہکلاں مارݨیاں شروع کیتیاں، عالیہ۔ معصومہ، اماں فضہ، اصغر دی ماں، ہݨ دیر نہ کرو، جلدی آ، میں نانے دی شکل آلے نوں میدان پیا بھیجینداں۔ میݙا اللہ گواہ ہے، پہلا جوان ہے جیندے گھوڑے دی واڳ حسین آپ نپی ہے۔ شبیر دی آواز پئی آندی ہے، چڑھاں بابا چڑھاوݨ آیا اے۔ اکبر زین اچ آئن، 11 بیبیاں پتھراں دا ماتم شروع کیتے۔ کہیں بی بی the آواز آوے آ، برباد مدینہ۔ مرحبا۔ کہیں بی بی the آواز آوے آ، عالیہ، ہائے ضرور کرے، ماتم کر چھوڑے۔ پتہ نہیں کیندے پاسے نال غریب رت ٻیٹھا روندا ہووے۔ 11 بیبیاں کھڑیاں روندیاں ہن، قرآن دیاں آیتاں کھڑیاں پڑھدیاں ہن۔ ہک بی بی ہے جیڑھی کہیں ویلے قرآن پڑھدی ہے، وت جلدی نال خیمے دو دوڑ پوندی ہے۔ کون؟ اصغر دی ماں۔ پتر دے پینگھے توں جوانو مار مار ہٹیندی ہے۔ بازو ہلا ہلا کے آہدی آ، اڄ توں ہی جوان ہویا، او میݙا ٻچڑا اکبر دے گھوڑے دی واڳ، توں تاں مولی وی نہیں مریندا۔ مرحبا، مرحبا۔ مولا عبادت منظور و مقبول فرماوے۔ خدا گواہ ہے، میݙی امید توں زیادہ رو ٻیٹھے وے۔ بزرگ عزادار آئے ٻیٹھے وے، ہائے ضرور کرے، پتہ نہیں کیندے پاسے نال غریب رت ٻیٹھا روندا ہووے۔ میرو ݙکھے، 11 بیبیاں ملین، ہائے ضرور کرے۔ 4 سالاں دی بھیݨ ہے، گھوڑے دے نال سڄے پاسے آ کھڑی ہے، رو رو کے کھڑی آہدی، اکبر، میں ملݨ آئی ہاں۔ آ، بابا مر ویسی آ۔ اکبر دی آواز آندی ہے، کیویں ملسیں؟ ہائے ضرور کرے۔ معصومہ دی آواز پئی آندی ہے، سڄا پیر رکاب چوں کڈھ۔ اکبر جو پیر کڈھے، ماتمیو معصومہ تلیاں چمیاں، رو رو کے کھڑی آہدی، اڄ مدینے آلی بھیݨ ہووے ہا، او جیکوں ستویں دا وعدہ رہیا ہے، او جیندے پیر کڈھ کے۔ مرحبا، مرحبا۔ خدا گواہ، میں بسم اللہ۔ وطن آلیو، تہاݙے سامݨے ہتھ ٻدھی کھڑاں۔ جیڑھا بندہ ہݨ تائیں نہیں رنا، میݙے ٻدھے ہتھاں دا واسطہ ہے، ہائے اتنی اچی کریں جیڑھی پردے اچ آئی ٻیٹھی ہے، تیݙی گواہ بݨ ونڄے اس جملے تے۔ اکبر دے گھوڑے پہلا قدم چائے، شالا میں سمجھا گھناں تے سݨ گھنیں۔ اکبر دے گھوڑے پہلا قدم چائے، راوی ہے جناب فضہ۔ فضہ آہدی، اکبر آ، نبی دے دور اچ میں اس ویڑھے اچ آئی ہاں۔ ہائے ضرور کرے۔ نبی ٹرے، عالیہ دا بچپن ہئی، میں عالیہ نوں روندا ݙٹھے۔ نبی توں بعد بتول دا پاسا زخمی تھیے، میں عالیہ نوں پٹیاں رکھیندا ݙٹھے۔ علی ٹرے، میں عالیہ نوں پرائی نگری چ وال کھلیندا ݙٹھے۔ صفر دی 28 آئی، میں عالیہ نوں حسن دے جنازے چوں تیر چھکیندا ݙٹھے۔ رجب دی 28 آئی، میں عالیہ نوں سوان چا کے ٹردا ݙٹھے۔ فضہ آہدی، اڄ زندگی دی پہلی وار ہے، اکبر دے گھوڑے نال میں عالیہ نوں بھڄدا ݙٹھے۔ جو قدم گھوڑا چاوے ہا، اڳوں ودھاوے ہا، رو رو کے آکھے ہا، تیݙے ٻچڑے ہووے نا، ہاں میں چا کے تیݙے ٻچڑے ہووے نا، میں چا کے، میں لکھ، تیݙے ٻچڑے ہووے نا، میں چا کے کھڑاواں۔ اکبر توں تاں آویں، تیݙا جنازہ راتیں۔ مرحبا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اوکھے تے بھاویں، میں بسم اللہ کراں، زندگی دا راز ہووے۔ اوکھے تے بھاویں، ہک منزل ودھاوے۔ اوکھے تے بھاویں سوکھے اکبر میدان آئے۔ سوہݨا ودا لڑدا ہا، کہیں ویلے سڄے پاسوں آواز آندی اللہ اکبر، کہیں ویلے کھٻے پاسوں آواز آندی اللہ اکبر۔ حسین دی آواز آندی ہے، شاباش میرا کسا ٻچڑا، ہائے ضرور کرے، شاباش میرے نانے دی شکل آلا ٻچڑا۔ او ماتمیا، ہک کمینے وار کیتا، اکبر دی آواز آندی ہے، بابا واہ، میں لڑدا پیا، جیڑھا صابرہ 9 لکھ پر ودا پچھدے، کہیں ݙٹھا ہووے میݙے نانے کوں مسجد اقصیٰ توں لہندا یا نہ لہݨا، جیویں امت لہائے۔ ماتم کرو۔ معراج توں واپس آندا میں مرکز ہاں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ مولا عبادت منظور و مقبول فرماوے۔ جیڑھا بندہ ہݨ تائیں نہیں رنا، آخری جملہ، ہݨ سر چا تے میݙو ݙیکھ، ہݨ انج ڄاݨے تے حسین دی زخمی اماں ڄاݨے۔ نہ پڑھدا حسین اکبر تائیں کیویں آئے۔ اوکھے تے بھاویں سوکھے حسین اکبر کوں چا کے خیمے گھن آئے۔ ساریاں بیبیاں ملیاں، اصغر دی ماں اکبر دے اُتے آ جھڑیے۔ رو رو کے پئی آہدی کے ہوئے میرے ݙیکھے۔ اکبر دی آواز پئی آندی، اماں مینوں برچھی کھا ڳئی۔